الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء بے وفا دنیا
آپ مت کر اعتبار، ایک دن موت کا تو ہوگا شکار۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات محترم، میری اور تہاڈی زندگی دی مثال پانی دے اس بلبلے دی طرح ہے جڑا کچھ وقت واسطے پانی دے اُتے نمودار ہوندا ہے اور پھر پل بھر دے اندر او دا وجود ختم ہو جاندا ہے۔ جویں اس پانی دے بلبلے دی بقا تے اعتبار نہیں کیتا جا سکدا، اسی طرح میرے اور تہاڈے ساواں دے تبڑے تے بھی اعتبار نہیں کیتا جا سکدا۔ میں بھی مرنا ہے، تسی بھی مرنا ہے، کیویں مرنا ہے، کس حال اندر مرنا ہے، کس تھان تے مرنا ہے، کس جگہ تے مرنا ہے، اس گل دا نہ مینوں پتہ ہے نہ تہانوں پتہ ہے، بلکہ انج کہہ لو کہ مرنا برحق ہے، قبر اندر اور کفن اندر شک ہے۔ مرنا ہے، جڑی ظاہری قبر ہے پتہ نہیں وہ لبنی ہے کہ نہیں لبنی، مرنا ہے پتہ نہیں ساڈے اس خاکی وجود نو کفن بھی لبنا ہے کہ نہیں لبنا۔ بس اللہ کو دعا کرو اللہ دی ذات ساڈیاں اگلیاں منزلاں آسان کر دے، موت تو بعد دیاں گھڑیاں اللہ ساڈیاں بہتر کر دے۔ اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر سانو متنبہ فرمایا ہے، سانو آگاہ فرمایا ہے، سانو خبردار کیتا ہے کہ اے لوگو تسی مرنا ہے، تسی دنیا تو جانا ہے، دنیا تے آن دی ایک ترتیب ہے، شادی ہو گئی پھر بچے ہو گئے، ایک بڑا بیٹا دنیا تے آیا پھر اس تو چھوٹا بیٹا دنیا تے آیا پھر اس تو چھوٹا بیٹا دنیا تے آیا، دنیا دے اُتے آن دی ترتیب ہے لیکن دنیا تو جان دی کوئی ترتیب نہیں۔ آن دی ترتیب ہے، جان دی ترتیب ہے، بولو ہاں کوئی نہیں۔ کدوں جانا ہے؟ کدی کدی انج ہوندا ہے کہ بڈھا باپ اپنے جوان بیٹے دی میت نو چار پائی نو کندا دیندا نظر آندا ہے۔ آن دی ترتیب ہے، جان دی کوئی نہیں۔ آئی اللہ دے قرآن تے توجہ کیجیے، غور کیجیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یا ایوہ الذین
من اتق الله ولتنظر نفس ما قدمت لغد واتق الله إن الله خبير بما تعملون. فرمایا کائنات دے لوگو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ. فرمایا امام دا دعویٰ کرنے والو اے امام دارو اللہ تو ڈر جاؤ، اپنے اپنے دل اندر اپنے مالک دا ڈر پیدا کرو، اپنے اپنے دل اندر اپنے خالق دا خوف پیدا کرو. اگر کوئی جوان ہے او بھی اللہ تو ڈر جائے، اگر کوئی بوڑھا ہے او بھی اللہ تو ڈر جائے، اگر کوئی مرد ہے او بھی اللہ تو ڈر جائے، اگر کوئی عورت ہے او بھی اللہ تو ڈر جائے. ہر بندہ اپنی اپنی جگہ تے اپنے اپنے دل اندر اپنے مالک دا ڈر پیدا کر لے. اج دا جوان لک کے شراباں پی لیندا ہے، اج دا جوان لک کے زنہ کر لیندا ہے، اج دا جوان حجریاں دے اندر مجرے کروائی جاندا ہے. میں کہنا جوانا شراباں لک کے کیوں پینا ہے، زنہ لک کے کیوں کرنا ہے؟ اگو جواب ہوندا مولانا اگر سب دے سامنے کرانگا پکڑیا جاواں گا، سب دے سامنے شراب پیواں گا، مینو پکڑ کر کے تھانے وچ بند کر دیتا جائے گا، اگر میں بدکاری سرعام کراں گا لوگ مینو مار مار کر کے مینو مار دین گے، جانو مکا دین گے. اللہ اکبر، پتہ ہی لگا لوک کی تاں کرنا ہے تینو لوکاں تو ڈر لگدا ہے، لوک کی تاں کرنا ہے تینو علاقے دے تھانے تو ڈر لگدا ہے، لوک کی تاں کرنا ہے تینو متلقہ سچو کو ڈر لگدا ہے. اللہ اکبر اللہ، تے جدو تو لوک کی کرنا ہے اودو دنیا دا کوئی بندہ تینو نہیں ویکھدا، پر اللہ تینو ویکھدا ہے. جدو تو لک کے بدکاری کرنا ہے اودو تھانے دا کوئی اہلکار تینو نہیں دیکھدا، پر اللہ تینو پھر بھی دیکھدا ہے. کتنی عجیب بات ہے، جڑے نہیں ویکھدے انہاں تو ڈرنا ہے، تے جڑا ہر وقت ویکھدا ہے اودے تو نہیں ڈردا. حالانکہ ڈرنا اودے کولوں چاہیدا ہے جدے کولوں تو لک نہیں چھپ سکدا، جدے کولوں تو چھپ نہیں سکدا. اللہ اکبر اللہ، ہے مرد ریاکار ہے مرد زناکار خدا دیکھ رہا ہے، ہے قلب فسوکار خدا دیکھ رہا ہے، اور جلوت میں تو کچھ پاس رہا خلق خدا کا، ارے خلوت میں بھی سرکار خدا دیکھ رہا ہے، اور دنیا تیرے کرتوت کو دیکھے کہ نہ دیکھے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے. فرمایا یا آمن تک اللہ سورگی کو گل دل وچ ڈر پیدا کرنا دا، سوحت سات سر تے گنڈ دل وچ ڈر پیدا کر اپنے خالق دا،
जग तो ना डरिया कर रब तो डरिया कर जिहड़ा रब तो डरदा है वह सब तो नहीं डरदा ते जिहड़ा सब तो डरदा है वह रब तो नहीं डरदा जदों रब दा डर दिल विच आ गया फिर दुनिया वालियां दा डर दिल विचो निकल जाएगा फिर दुनिया दे लोकां दा डर दिल विचो निकल जाएगा एक रब तो डर जाएगा सारियां दे डर तो बच जाएगा एक रब कोलो नहीं डरेगा हर बंदे तो डरदा फिरेगा अल्लाहु अकबर अल्लाह सैयदना हजरत अब्दुल्ला बिन रवाहा रजी अल्लाहु तआला अन्हु मेरे पैगंबर दे बरगुजीदा सहाबी मेरे पैगंबर दे प्यारे सहाबी अपने घर विच बैठे ने अपने मकान अंदर बैठे ने अचानक रोन लग पे अचानक चीखा मारन लग पे अचानक दाड़े मार के रोन लग पे घर दे लोग जमा हो गए की होया भाई मसला बन गया फरमाते ने नहीं नहीं मसला कोई नहीं बनया कोई जिस्म विच तकलीफ आ गई है फरमाते ने तकलीफ भी नहीं आई फिर रोंदे किस वास्ते पै जे फरमाते ने मैनू अपनी मौत याद आ गई है मैनू अपनी कबर याद आ गई है मैनू अपना मरना याद आ गया है मैनू अपने गुस्ल दा वक्त याद आ गया है मैनू कबर दियां कंधां विच लथणा याद आ गया है मैं तां रोण लग पिया वां डर दी वजह तों कौन अब्दुल्ला बिन रवाहा जिदी जेब विच जन्नत दा टिकट है कौन अब्दुल्ला बिन रवाहा जिहड़ा मेरे पैगंबर दा सहाबी है ओ जिदी जन्नत पक्की है ओनू डर लगदा है सानू नहीं लगदा ओ जिदी जेब विच जन्नत दा टिकट है ओनू मरन तो डर लगदा है सानू नहीं लगदा ओ जिदी जेब अंदर जन्नत दा टिकट है ओ आखरत याद करके रोंदा पिया असी कदी नहीं रोए सहाबा नेकियां करके भी रोया करदे सन असी गुनाह करके भी कदी नहीं रोए सहाबा नेकियां करके भी डरिया करदे सन असी गुनाह करके भी कदी नहीं डरे पर पाया या अल्लाह तो डर जाओ अल्लाह तो डर जाओ हजरत इमाम गजाली रहमतुल्लाह ताला ने फरमांदे ने एक दिन हजरत मूसा अलैहि सलाम दा गुजर एक पत्थर दे कोलों दी होया ऐडा को पत्थर है पर ओहदे विचों पानी बड़ा निकलदा पिया है ओहदे विचों पानी बड़ा ज्यादा निकलदा पिया है हजरत मूसा अलैहि सलाम जबरील तो सवाल कीता जबरील पत्थर ते छोटा जिहा है पर इहदे तो पानी इतना क्यों निकलदा पिया है हजरत जबरील ने अर्ज़ कीतियां मैं इस पत्थर नूं अल्लाह रब्बुल इज्जत दियां डर दे नाल हुक्म देना वा इह तुहाडे नाल कलाम करेगा ते इहदे कोलों पुछ लो अल्लाह ताला ने उस पत्थर नूं ज़बान दे दित्ती ते पत्थर बोलन लग पिया हजरत मूसा फरमांदे ने पत्थरा है ते तू छोटा जिहा है पर तेरे चो पानी बड़ा निकलदा पिया है तेरे चो चश्मे बड़े निकलदे पैने वजह क्या है अगो पत्थर ने जवाब दिता ऐ अल्लाह दे पैगंबर मूसा मैं जिस दिन दा सुनया है कि अल्लाह ने जहन्नम दे अंदर पत्थरां नूं भी सुटना है मैं उस दिन तो ही रोंदा पिया हाँ मैं उस दिन तो ही आंसू बहांदा पिया हाँ मैनूं डर लगदा है मगर मैनूं रब ने जहन्नम जो सुट दिता ते मेरा की बनेगा ओ यारो साडे दिल ते पत्थरां तों भी सख्त हो गए ने साडे दिल गुनाह करके भी नरम नहीं हुंदे मजता वेख के भी नरम नहीं हुंदे कबरां वेख के भी नरम नहीं हुंदे अल्लाह दा कुरान बयान करदा है फरमाया बा इन्ना मिनल हिजारति लमा या तफज्जा
يَقْدَرُ مِنْهُ النَّهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ فرمایا پتھر اللہ دی ذات تو ڈر جاندے نے پتھر جہنم دی اگ تو ڈر کر کے رون لگ پیندے نے کئیاں پتھراں تو چشمے پھٹن لگ پیندے نے کئیاں پتھراں دے وچوں ندی تے نالیاں چل پیندیاں نے یعنی پتھر نوں ڈر لگدا اے ابن آدم نوں ڈر نہیں لگدا پتھر سخت ہو کے نرم اے بندہ نرم ہو کے سخت ہے اللہ تو اکبر اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ آمنوا اتقوا اللہ اللہ دا ڈر پیدا کیجئے اپنے خالق دا ڈر پیدا کیجئے اپنے مالک دا ڈر پیدا کیجئے سیدنا حضرت امام زین العابدین کون نے زین العابدین انہاں دا نام علی ہے انہاں دے باپ دا نام حسین ہے انہاں دے دادے دا نام علی ہے اور انہاں دے جناب نانی دا نام فاطمہ ہے میرے پیغمبر دی نسل وچوں حضرت امام زین العابدین رحمت اللہ کے تعالیٰ لے انہاں نوں یار لوگ بیمار کربلا دا نام وی دیندے نے حضرت امام زین العابدین جدوں وضو کرن لگدے تے چہرے دا رنگ بدلن لگ جاندا چہرے دا رنگ متغیر ہون لگ جاندا چہرے دا رنگ تبدیل ہون لگ جاندا تے جدوں وضو کر کے آ کے صف وچ کھلو جاندے تے امام زین العابدین کمبن لگ جاندے جسم تے تھر تھری تاری ہو جاندی جسم تے کپ کپی تاری ہو جاندی پوچھن والیاں پوچھیا اے امام زین العابدین دی وجہ کیا ہے وضو کرتے ہو تے رنگ بدل جاندے اللہ دے سامنے کھڑے ہوندے ہو تے کمبن لگ جاندے ہو فرماندے نے میں تصور کر کے ڈر جانا خاں میں کڈی وڈی ذات دے سامنے کھڑا ہون لگا کتنی بڑی ذات ہے جس ذات دی بارگاہ دے اندر میں زین العابدین دی حاضری گے اج دفاتی دے مجسٹریٹ تو بندے ڈردے نے سر تے ٹوپی لے کے نہیں جانا والاں دا پف بنا کے نہیں جانا بٹن کھول کے جج دے سامنے نہیں جانا کفاں نوں فولڈ کر کے جج دے سامنے نہیں جانا موبائل آن کر کے جج دے سامنے نہیں جانا حالانکہ جج بھی تے بندہ ہی ہے جج بھی تے انسان ہے لیکن جج دے سامنے کھلون لگیاں ڈرنے آ نہیں ڈر دے تے اپنے مالک دے سامنے کھلون لگیاں نہیں ڈر دے اپنے خالق دے سامنے کھلون لگیاں نہیں ڈر دے پیر جی او دے سامنے کھلون تو ڈریا کر میرے پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا آسمان دا سورج ایک میل دے فاصلے تے ہوئے گا زمین تپ کے تانبا نماخ ہو جائے گی انسان سر تو بھی ننگا بدن تو بھی ننگا پیراں تو بھی ننگا اللہ دے سامنے کھڑا ہوئے گا اور جتنی دیر تک اللہ دے سوال پنجاں دا جواب نہیں دے سکے گا اتنی دیر تک انسان نو قدم ہلان دی اجازت نہیں ہوئے گی تے کتنی دیر کھلونا ہے اللہ دے سامنے 50,000 سال تک کھڑے ہونا ہے 50,000 سال تک کھڑے ہونا ہے اس کھڑے ہون تو ڈر جاؤ مالک دے سامنے سوال و جواب دین تو ڈر جاؤ اللہ اکبر اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اللہ دا ڈر پیدا کیجئے اپنے خالق دا ڈر پیدا کیجئے اپنے مالک دا ڈر پیدا کیجئے سیدنا
حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مدینے تو باہر سفر دی غرض نال نکلے نے تے مدینے تو باہر دوپہر دا وقت ایک درخت دے سائے تھلے بیٹھ گیا نے تے نال آپ دا خادم بھی ہے دوپہر دا ٹائم بھوک لگ گئی ہے کھانا لے کر کے سامنے آندا ادھرو کھانا سامنے آ گیا ہے ادھرو ایک چرواہا بکریاں نو چراندا چراندا کولوں دی لنگ پیا ہے حضرت عبداللہ ابن عمر فرماندے نے اپنے خادم نو جا بھائی اونوں وی بلا کے لے کے آ کلے جو کھانا ہے نال اینوں وی کھلا لینے آ رل کے بہ کے کھانا کھا لینے آ حضرت ابن عمر دا خادم گیا آ بھائی دوستا کھانا کھا لئیے آ رل کے بہ کے کھانا کھا لئیے وہ کہن لگا جی انی صائم میرا روزہ ہے میں روزہ رکھے آیا ہے میں کھانا نہیں کھا سکتا فرمایا انج کر میرے مالک ابن عمر بیٹھے نے انہاں دے نال جا کے گل کرنا وہ آیا حضرت ابن عمر دے سامنے حضرت ابن عمر فرماتے نے بھی کھانا کیوں نہیں کھاندا انی صائم میں روزہ رکھے آیا ہے فرمایا روزیاں دا مہینہ تے کوئی نہیں تو نفلی روزہ رکھیا ہے تے نفلی روزہ توڑیا بھی تے جا سکتا ہے روزہ توڑ دینا نہیں نہیں جی روزہ میں نہیں توڑنا میں تے روزہ پورا کرنا ہے فرمایا تیری مرضی ہے حضرت ابن عمر دے دل اندر خیال آیا یار کڈا متقی بندہ ہے دوپہر دا وقت ہے بکریاں چرا رہے ہیں تے روزے دی حالت اندر بھوک تے پیاس برداشت کر رہے ہیں کیوں نہ میں دے تقوی دا ایک امتحان لے لواں فرماندے نے ایک کام نہیں کردا اینا بکریاں دے وچوں ایک بکری مینوں ویچ دے ایک بکری مینوں فروخت کر دے اودے پیسے جے بھی اندر مار بکری نوں ذبح کرنے آ گوشت بنانے آ افطاری دے ٹائم تو بھی کھاویں تے اسی بھی کھانے آ تیری افطاری گوشت نال کروا دینے آ او کہن لگا جی گل تے ٹھیک ہے پر بکریاں میری نہیں میرے مالک دیاں نے میں تے نوکر ہاں میں تے خادم ہاں میں تے چرواہا بکریاں دا تے بکریاں چران واسطے لے کر کے آیا حضرت ابن عمر فرماتے نے او چھڈ یار کیڑا بکریاں دا مالک تینوں ایتھے ویکھدا پیا ہے پیسے جیب وچ مار بکری سانو دے ساڈے نال روز کیتا جناب بکرا کھا شام نو مالک کول جانا ہے اونوں کہہ دے وی کہ ایک بکری بیڑیا کھا گیا ایک بکری دا شکار بیڑیے نے کر دیتا ہے تے کو بولدا ہے او چرواہا زبان چوکی کہندا ہے اے ابن عمر منیا اے بکریاں دا مالک نہیں ویکھدا پر پوری کائنات دا مالک تے ویکھدا پیا اے پوری کائنات دا خالق تے ویکھدا پیا اے میں بکریاں دے مالک دے سامنے جھوٹ بول لواں گا پوری کائنات دے مالک دے سامنے کی جواب دیواں گا اس مالک دے سامنے جھوٹ چل جائے گا اس مالک دے سامنے جھوٹ نہیں چلنا حضرت ابن عمر دا دل خوش ہو گیا دل راضی ہو گیا بڑا متقی بڑا پرہیزگار بندے فرماتے نے کیدا کیدا نوکر ہے کون تیرا مالک ہے جی مدینے وچ فلاں جگہ تے میرا مالک رہندا ہے حضرت ابن عمر دے کول چلے گئے فرماندے نے فلاں بکریاں دا چرواہا تیرا مالک ہے تیرا خادم ہے انہیں آکھا جی میرا خادم ہے انج کر ویچ کنے دا ویچنا ہی میں تینوں پیسے دین نوں تیار ہاں پیسے منگ خادم دے بھی چرواہے دے بھی تے بکریاں دے بھی بکریاں دے بھی پیسے دے دیتے چرواہے دے بھی پیسے دے دیتے اور پھر چرواہے نوں بلایا فرمایا گل سن دوستا میں تینوں خرید کے اللہ واسطے آزاد کر دیتا ہے تے بکریاں تینوں میں تحفے وچ دے دتیاں نے بکریاں تحفے وچ لے جا فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ آمنوا اتقوا اللہ اللہ تو ڈر جاؤ اج ڈر نہیں ساڈے دلاں دے اندر تے تائیں گناہ
ਕਾਮ ਕਰਦੇ ਨਜ਼ਰਾਨਿਆ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਅੱਜ ਦਿਲ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦਾ ਡਰ ਆ ਜਾਏ ਬਦਕਾਰੀਆਂ ਮੁੱਕ ਜਾਣ ਦਿਲ ਵਿੱਚ ਡਰ ਆ ਜਾਏ ਜ਼ਿਨਾਕਾਰੀਆਂ ਮੁੱਕ ਜਾਣ ਅੱਲਾ ਦਾ ਡਰ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ ਅਸੀਂ ਬੇਨਮਾਜ਼ ਨਾ ਰਹੀਏ ਅੱਲਾ ਦਾ ਡਰ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ ਅਸੀਂ ਸੂਦ ਖਾਣ ਵਾਲੇ ਨਾ ਰਹੀਏ ਅੱਲਾ ਦਾ ਡਰ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ ਅਸੀਂ ਬਦਕਾਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲੇ ਨਾ ਰਹੀਏ ਅੱਲਾ ਦਾ ਡਰ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ ਮਸਜਿਦਾਂ ਭਰ ਜਾਣ ਨਮਾਜ਼ੀਆਂ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਦਾ ਡਰ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ ਕੁਰਾਨ ਥੁੜ ਜਾਣ ਪੜਨ ਵਾਲੇ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਜਾਣ ਸਿਰਫ ਰੌਲਾ ਹੈ ਕਿ ਇਹ ਕਿ ਸਾਡੇ ਦਿਲ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦਾ ਡਰ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਅਕਬਰ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਯਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਘਰੇ ਆਏ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਖੁਦਾ ਅਨਹਾਰ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਾ ਯੁਬ ਕੀ ਕਿ ਆਇਸ਼ਾ ਐਸ਼ਾ ਤੇਰੇ ਰੋਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ ਤੇ ਮਾਂ ਜੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜ਼ਕਰ ਤੁਮ ਨਾਰਾ ਜ਼ਕਰ ਤੁਮ ਨਾਰਾ ਜ਼ਕਰ ਤੁਮ ਨਾਰਾ ਫਬਾ ਕਈ ਤੋ ਮਹਬੂਬਾ ਮੈਂ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਨੂੰ ਯਾਦ ਕੀਤਾ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਨੂੰ ਯਾਦ ਕਰਕੇ ਮੈਂ ਰੋ ਪਈ ਹਾਂ ਕੌਣ ਆਇਸ਼ਾ ਜਿਹਨੇ ਦੁਨੀਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵੀ ਗੁਜ਼ਾਰੀ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹਦੇ ਹੁਜਰੇ ਨੂੰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜੰਨਤ ਕਰਾਰ ਦਿੱਤਾ ਜਿਹਦੀ ਸਫਾਈ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਦੀਆਂ 18 ਤੋਂ ਉਤਰਾਈਆਂ ਉਹ ਜਿਹਦੀ ਅਸਮਤ ਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਸੱਚਾ ਬੋਲਿਆ ਉਹਨੂੰ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਤੋਂ ਡਰ ਲੱਗਦਾ ਹੈ ਅੱਜ ਦੀ ਬੇਪਰਦਾ ਔਰਤ ਨੂੰ ਡਰ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਅੱਜ ਨੰਗੇ ਮੂੰਹ ਗਿਫਟ ਸੈਂਟਰ ਤੇ ਜਾਣ ਵਾਲੀ ਨੂੰ ਡਰ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਅੱਜ ਨੰਗੇ ਮੂੰਹ ਸ਼ਾਪਿੰਗ ਸੈਂਟਰ ਤੇ ਜਾਣ ਵਾਲੀ ਨੂੰ ਡਰ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਅਗਰ ਮੈਂ ਕਹਿਣਾ ਮੇਰੀ ਭੈਣਾਂ ਪਰਦਾ ਕਰਿਆ ਕਰ ਮੇਰੀਏ ਭੈਣਾਂ ਚਿਹਰਾ ਛੁਪਾਇਆ ਕਰ ਅੱਗੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੌਲਾਨਾ ਪਰਦੇ ਦਾ ਦੌਰ ਪੁਰਾਣਾ ਹੋ ਗਿਆ ਚਿਹਰਾ ਛੁਪਾਉਣ ਦਾ ਦੌਰ ਪੁਰਾਣਾ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਕੋਈ ਨਹੀਂ ਚਿਹਰਾ ਛੁਪਾਉਂਦਾ ਮੇਰੀਏ ਭੈਣਾਂ ਕਦੋਂ ਤੱਕ ਨਹੀਂ ਛੁਪਾਉਣਾ ਕਦੋਂ ਤੱਕ ਨਹੀਂ ਛੁਪਾਉਣਾ ਇੱਕ ਵਕਤ ਆਏਗਾ ਪਹਿਲੇ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਕਫਨ ਦੀਆਂ ਚਾਦਰਾਂ 'ਚ ਛੁਪਾਇਆ ਜਾਏਗਾ ਫਿਰ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਕਬਰ ਦੀਆਂ ਸਲੈਬਾਂ 'ਚ ਛੁਪਾਇਆ ਜਾਏਗਾ ਫਿਰ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਮਣਾ ਮਣ ਮੱਟੀ ਦੇ ਥੱਲੇ ਛੁਪਾਇਆ ਜਾਏਗਾ ਇੰਜ ਦਾ ਛੁਪਾ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ ਕਿ ਤੇਰੀ ਅੰਮਾ ਵੀ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣ ਤੋਂ ਤਰਸ ਜਾਏਗੀ ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੀਏ ਭੈਣਾਂ ਅੱਜ ਹੀ ਚਿਹਰਾ ਛੁਪਾਉਣ ਦੀਆਂ ਆਦਤਾਂ ਪਾ ਲੈ ਤਾਂ ਕਿ ਕੱਲ੍ਹ ਛੁਪਾਇਆ ਜਾਏ ਤੇ ਤੈਨੂੰ ਡਰ ਨਾ ਲੱਗੇ ਕੱਲ ਕਬਰ ਦੀਆਂ ਕੰਧਾਂ ਵਿੱਚ ਛੁਪ ਜਾਏ ਤੇ ਤੈਨੂੰ ਡਰ ਨਾ ਲੱਗੇ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂ ਖੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਤਕੁੱਲਾ ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਫਜਰ ਦੀ ਜਮਾਤ ਦਾ ਵਕਤ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਜਮਾਤ ਕਰਵਾ ਰਹੇ ਨੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਖੜੇ ਨੇ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਪਰ ਕੁਰਾਨ ਪੜਦਿਆਂ ਪੜਦੇ ਇਸ ਮੁਕਾਮ ਤੇ ਆ ਗਏ ਫਰਮਾਉਂਦੇ ਕੀ ਨੇ ਇੰਨਾ ਅਜ਼ਾਬ ਰੱਬਿਕਾ ਲਵਾ ਕੇ ਇੰਨਾ ਅਜ਼ਾਬ ਰੱਬਿਕਾ ਲਵਾ ਕੇ ਇੰਨਾ ਅਜ਼ਾਬ ਰੱਬਿਕਾ ਲਵਾ ਕੇ ਉਮਰ ਅਨ ਕਰੀਬ ਤੇਰੇ ਰੱਬ ਦਾ ਅਜ਼ਾਬ ਵਾਕੇ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ ਅਨ ਕਰੀਬ ਅੱਲਾ ਦਾ ਅਜ਼ਾਬ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੀਆ ਤਾਕਤਵਰ ਬੰਦਾ ਐਤ ਪੜੀ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਡਰੀ ਜਾਂਦਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਪੜੀ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਰੋਈ ਜਾਂਦੇ ਨੇ ਪੜੀ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਕੱਪ ਕੱਪੀ ਤਾਰੀ ਹੋਈ ਜਾਂਦੀ ਹੈ ਪੜੀ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਕੱਪ ਕਪਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਜਾਂਦੇ ਨੇ ਹੱਤਾ ਕਿ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਖੜ ਪੁਚਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਲੋਕ ਮੇਰੀ ਉਮਰ ਦਾ ਪਤਾ ਲੈਣਾ ਲੱਗ ਪਏ ਨੇ ਮਸ਼ਹੂਰ ਹੋ ਗਿਆ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਉਮਰ ਦਾ ਪਤਾ ਲਵਾਓ ਉਮਰ ਦੀ ਤਬੀਅਤ ਇਤਨੀ ਖਰਾਬ ਹੈ ਪਤਾ ਨਹੀਂ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣਾ ਹੈ ਕਿ ਉਮਰ ਨੇ ਮਰ ਜਾਣਾ ਹੈ ਇੱਕ ਐਤ ਕੁਰਾਨ ਦੀ ਇੱਕ ਐਤ ਕੁਰਾਨ ਦੀ ਵੀਰ
पर टस तो मस नहीं होंगे। वो जिन्हें 30 पारे कुरान दे सुने ने मुसल्ले दे अंदर, वो पहले रोजे तो भी दाड़ी मुन्ना, आज भी दाड़ी मुन्ना, पहला सपारा सुन के भी गाणियां तो तौबा ना कीती, तीवा पारा पूरा सुन तो बाद भी गुनाहां तो तौबा ना कीती। किथे लै गए 30 पारे, किथे हजम कर गए 30 पारे, एडा तेरा दिल सख्त है के कुरान दियां ता तेनु बदल ना सकियां, एडा तू गुनाह विच मगन है के तेरे कोले 114 सूरतां तेनु बदल ना सकियां। उमर नु कुरान दिए कैद रुला रही है, सानू 30 पारे कुछ नहीं कर दे, उमर नु एक कैद ने बीमार कर छड़िया है, वो सानू कई कई घंटे दियां तकरीरां नहीं बदल दियां। मेरी उमर नु छोटी जी ऐत ने तड़पा के रख दिता है, वो असी पढ़ पढ़ के पला देने आ। मेरा उमर एक कैद तो सुन के पढ़ के ते जमीन ते गश खा के गिर गया है, पर मानते नहीं عذاب ربی کا لبا کے ان عذاب ربی کا لبا کے تیرے رب دا عذاب واقعی ہون والا ہے۔ میرے پیغمبر دے صحابہ بیٹھے نے، میرے پیغمبر نے قید تلاوت کیتی، ایک قید سن 47 تو جلسے سن والے ہو، ایک قید قرآن دی، ایک قید سارے مولویاں دیاں تقریراں ہڑپ کر جانے والے، ایک قید قرآن دی نبی پاک دے صحابہ نے سنیے کہ یہ ایت فرمایا اقترب للناس حسابهم، اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون۔ ایک قید میرے نبی دے صحابہ نے سنیے، صحابہ نے دکانہ بند کر دیتیاں، صحابہ نے کاشتکاری چھڑ دیتی، صحابہ نے اپنے تمام تر معاملات الگ ہو گئے۔ ہر صحابی کہندا ہے کی کرنا ہے، دکان کھول کے قیامت آن والی ہے، کی کرنا ہے تا کاشتکاری کر کے قیامت آن والی ہے، کی کرنا ہے پیسے کما کے قیامت آن والی ہے۔ قرآن دی ایک قید نے ہڑتال کر دیتی مدینے دی اندر، اج پیٹ تو تی ہڑتال ہووے تے ہووے، قرآن تو کدی ہڑتال نہیں ہو سکدی۔ پیٹ دے پجاریاں ان دے پجاریاں ان پیچھے روڑا تے نکلیے گدن اپنی خاطر دکانہ بند کریے، آخرت دی خاطر بند کرنا تے بڑا مشکل ہے، لیکن صحابہ انہاں دا مطمع نظر آخر سی۔ ایک قید رلا دیتا صحابہ نو، ایک قید بدل دیتا صحابہ نو۔ او یار وڈے وڈے بندے طاقتور بندے تے جرت مند بندے، کئی کئی سال گناواں وچ گزارن والے بندے، او قرآن دیاں چند ہے تا سن کے بدل جایا کر دے سن۔ بندے تے بندے رہ گئے، رب دے قرآن وچ لکھیا ہے۔ ایک دن میرے پیغمبر قرآن پہ پڑھ دے نے تے جنہ دی ایک جماعت لنگ دی پئی ہے، میرے پیغمبر کولو قرآن سن کے تے جن رک گئے، میرے پیغمبر تو قرآن سن کر کے تے جن کھڑے ہو گئے۔ ورنہ میرے پیغمبر دی زبان چو قرآن سنیا ہے تے قرآن سن کے اپنے قبیلے چ جا کے کہندے نے انا سمینا قرآن عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا۔ اج اسی عجیب قرآن سن کے آئے ہاں، جن کہہ رہے نے اج اسی عجیب قرآن سن کے آئے ہاں۔ یہدی الی الرشد، او قرآن ہدایت ول بلاندا ہے، او قرآن کامیابی ول بلاندا ہے۔ اسی قرآن دیاں چند ہے تا سن کے فیصلہ کیتا ہے، کی فیصلہ کیتا ہے یہدی الی الرشد فآمنا بھی اسی چند قرآن دیاں
ਆਇਤਾਂ ਸੁਣ ਕੇ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਕੁਫਰ ਛੱਡ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਬਣ ਗਿਆ ਮਿਮਾਨ ਬੱਲਾ ਗਿਆ ਉਹ ਜਿੰਨ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਬਦਲ ਗਏ ਸਹਾਬਾ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਬਦਲ ਗਏ ਵੱਡੇ ਵੱਡੇ ਕਾਤਲ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਬਦਲ ਗਏ ਵੱਡੇ ਵੱਡੇ ਚੋਰ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਬਦਲ ਗਏ ਵਾਹੇ ਨਾਕਾਮੀ ਸਾਡੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਤੇਰੀ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਚੰਦ ਚੰਦ ਦਾੜੀ ਦੇ ਵਾਲ ਨਾ ਲਿਆ ਸਕੀਆਂ ਲੱਗਦਾ ਹੈ ਸਾਡੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਚੋਂ ਹੀ ਅਸਰ ਮੁੱਕ ਗਿਆ ਹੈ ਲੱਗਦਾ ਹੈ ਸਾਡੀਆਂ ਜ਼ਬਾਨਾਂ ਚੋਂ ਹੀ ਅਸਰ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਹੈ ਲੱਗਦਾ ਹੈ ਸਾਨੂੰ ਬਿਆਨ ਕਰਨ ਦਾ ਵੱਲ ਭੁੱਲ ਗਿਆ ਹੈ ਲੱਗਦਾ ਹੈ ਸਾਨੂੰ ਕੁਰਾਨ ਸੁਣਾਉਣ ਦਾ ਵੱਲ ਭੁੱਲ ਗਿਆ ਹੈ ਲੱਗਦਾ ਹੈ ਸਾਨੂੰ ਤਬਲੀਗ ਦਾ ਭੁੱਲ ਜਾਓ ਤੇ ਦੂਸਰਾ ਮਸਲਾ ਕੀ ਹੈ ਵੱਲ ਤੰਜ਼ੁਰ ਵੱਲ ਤੰਜ਼ੁਰ ਵੱਲ ਤੰਜ਼ੁਰ ਨਫਸੁਮ ਦੂਸਰਾ ਮਸਲਾ ਇਹ ਹੈ ਆਪਣੀ ਆਖਰਤ ਦਾ ਫਿਕਰ ਕੀਜੀਏ ਆਪਣੇ ਕੱਲ ਦਾ ਫਿਕਰ ਕੀਜੀਏ ਆਪਣੇ ਆਉਣ ਵਾਲੀ ਕਬਰ ਦਾ ਫਿਕਰ ਕੀਜੀਏ ਆਪਣੇ ਆਪਣੇ ਉਸ ਗੁਸਲ ਦਾ ਫਿਕਰ ਕੀਜੀਏ ਜਿਹੜਾ ਆਪ ਨਹੀਂ ਕਰਨਾ ਹੋਰਾਂ ਨੇ ਕਰਾਉਣਾ ਹੈ ਆਪਣੇ ਉਸ ਲਿਬਾਸ ਦਾ ਫਿਕਰ ਕੀਜੀਏ ਜਿਹੜਾ ਪਾਣਾ ਤੇ ਆਪੇ ਤੇ ਲਾਣਾ ਕੈਂਚੀਆਂ ਦੇ ਨਾਲ ਕੱਟ ਕੇ ਹੈ ਆਪਣੇ ਉਹ ਚੰਗੇਰੀਆਂ ਚੁੱਕ ਗਈਆਂ ਉਹ ਸ਼ਕਲਾਂ ਖਾਕ ਦੇ ਵਿੱਚ ਸਮਾ ਗਈਆਂ ਉਹ ਜਦੋਂ ਚੋਗਾ ਅਨਾਜ ਦੀਆਂ ਮੁੱਕ ਗਈਆਂ ਉਹ ਫਲ ਲੱਗੇ ਜਦੋਂ ਵੇਲ ਦੇ ਬੂਟੜੇ ਨੂੰ ਲਾਗਰਾਂ ਸੁੱਕਦੀਆਂ ਸੁੱਕ ਗਈਆਂ ਮੁਹੰਮਦ ਸ਼ਰੀਫ ਯਾਰਾ ਇੱਕ ਦਿਨ ਕੂਚ ਕਰਨਾ ਸ਼ਕਲਾਂ ਲੁਕਦੀਆਂ ਲੁਕ ਗਈਆਂ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਤਕੁੱਲਾਹ ਵੱਲ ਤੰਜ਼ੁਰ ਨਫਸੁ ਮਾ ਕੱਦਮਤ ਲਿਗਦ ਵਤਕੁੱਲਾਹ ਇੰਨਾ ਅੱਲਾਹ ਖਬੀਰੁਮ ਬਿਮਾ ਤਅਮਲੂਨ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਤਾ ਫਰਮਾਏ ਸਾਡੇ ਮੁਹਤਰਮ ਬਾਈ ਅਬਦੁਲ ਹਫੀਜ਼ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਦ ਮੁਹਤਰਮ ਹਾਜੀ ਹਨੀਫ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਨੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਮਗਫਰਤ ਫਰਮਾਏ ਔਰ ਵੀ ਜਿਤਨੇ ਮੁਸਲਮਾਨ ਫੌਤ ਹੋ ਗਏ ਅੱਲਾਹ ਸਭ ਦੀ ਮਗਫਰਤ ਫਰਮਾਏ ਔਰ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਲ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਅੱਲਾਹ ਦੂਰ ਫਰਮਾਏ ਬਿਮਾਰਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾਏ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਵਲ ਆਕਿਬਤੁ ਲਿਲ ਮੁਤਕੀਨ ਵਸਲਾਤੁ ਵਸਲਾਮੁ ਅਲਾ ਸੈਯਿਦ ਅਲ ਅੰਬੀਆ ਵਲ ਮੁਰਸਲੀਨ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲਿ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਅਲਾ ਆਲ ਮੁਹੰਮਦ ਕਮਾ ਸੱਲੈਤ ਅਲਾ ਇਬਰਾਹੀਮ ਵਅਲਾ ਆਲ ਇਬਰਾਹੀਮ ਇਨਕ ਹਮੀਦੁਮ ਮਜੀਦ ਅੱਲਾਹੁਮਾ ਬਾਰਿਕ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਅਲਾ ਆਲ ਮੁਹੰਮਦ ਕਮਾ ਬਾਰਕਤ ਅਲਾ ਇਬਰਾਹੀਮ ਵਅਲਾ ਆਲ ਇਬਰਾਹੀਮ ਇਨਕ ਹਮੀਦੁਮ ਮਜੀਦ ਯਾ ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਮੁਸਲਮਾਨ ਬਿਮਾਰ ਨੇ ਸਭ ਨੂੰ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾ ਮੌਲਾ ਕਰੀਮ ਛੋਟੇ ਬੜੇ ਉਹ ਆਸਮਾਨ ਤੂੰ ਡਿੱਗ ਕੇ ਨਹੀਂ ਮਰਦਾ ਬੂਟਾ ਰਿਜ਼ਕ ਦਾ ਅਜੇ ਜਿੰਦਾ ਹਰਿਆ ਹੋਵੇ